السلام علیکم رمضان بھائی، اللہ دا شکر ہے، ہک تاں وݙا مزہ ہے کہ ساکوں مکے شریف دے وچ جیڑھی جاہ ݙتی ڳئی نا، بالکل کبوتر چوک دے اتے ٹچ ݙتی ڳئی۔ ساݙا ٹوٹل 3 توں 4 منٹ دا سفر ہے، اساں اندر داخل تھی ویندے۔ اور الحمدللہ ساکوں جیڑھی مدینے جاہ ݙتی ڳئی۔ ہاں، ماشاءاللہ، اللہ تعالیٰ دی مہربانی تھی، عمرے تے ڳئے ہیں۔ اور اساں جیڑھی ایجنسی دے نال ڳئے ہیں، اوندا ہک ساݙا اپݨا رشتہ دار ہی ہے، دوست ہے، محمد بلال مفتی صاحب ہن۔ اصل تاں اوریجنل سڑا گھرا ڈیرہ اسماعیل خان دے ہن، لیکن اتھاں لاہور دے وچ ہوندن۔ ماشاءاللہ، اساں ٻہوں زیادہ خوش ہیں، کیونکہ جیڑھی ساݙے نال زبان کیتی ڳئی ہے، اوہا ہی پوری کیتی ڳئی ہے۔ جیویں ساکوں ہوٹل دا آکھیا ڳئے، اوویں وی آئی پی ہوٹل ساکوں ݙتا ڳئے۔ اور جیویں ساکوں ٻیا ڳالھیں دا جیویں ساݙے نال معاہدہ کیتے نے کہ یار ٹرانسپورٹ، اوویں ٹرانسپورٹ ساکوں وقت تے ملی ہے۔ جی سائیں، باقی جی۔ اور سارا سسٹم ٻہوں پیارا ہے۔ ساݙا سارا ایجنسیاں کول ریکویسٹ ہے کہ سارے ایویں سسٹم چلاؤ، کیونکہ اتھاں ٻہوں حاجیاں شوجیاں کوں ݙٹھے تھئے کہ جیندے نال پچھوں ایجنسیاں بھیڄیندن، جیڑھے معاہدے کریندن، او اتھاں ایویں نہیں تھیندے، اور حاجی او شودے بڑی تکلیف دے وچ ہوندن۔ ݙیکھو، اڄ اساں خوش آندے پئے ہیں، اساں اوندے واسطے کتنی دعا کریندے آنے۔ اور بندہ آندا ایں ڳالھوں ہے کہ کہیں کوں دعا ݙیوے، نہ کہ بد دعا ݙیوݨ۔ لہذا سارے ایجنسیاں کول ساݙی اے ریکویسٹ ہے کہ ایویں سسٹم چلاؤ، پاک جاہ دا کم تساں کریندے پئے وے۔ اگر ایویں سوہݨا سسٹم چلیسو تاں لوگ تہاکوں دعا ݙیسن، اور جیڑھا غلط سسٹم چلیندے تے حاجیاں کوں ٻہوں تکلیف۔ بالکل کبوتر چوک دے اتے ٹچ ݙتی ڳئی۔ ساݙا ٹوٹل 3 توں 4 منٹ دا سفر ہے، اساں اندر داخل تھی ویندے۔ اور الحمدللہ ساکوں جیڑھی مدینے جاہ ݙتی ڳئی ہے نا، اے وی بالکل جیویں ساکوں ݙسا ڳیا او ݙتی ڳئی ہے۔ باقی اتھاں مکے شریف وچ تے مدینے شریف وچ لوگ شودے ملدے ہن۔ پیسے وی ساݙے کول 40 توں 50 ہزار روپے اضافی بھری ودے ہن۔ اور شودے بس تے آندے ہن، وتی تاں فجر نال جو آندے ہن، مکہ مکرمہ وچ ٻہندے ہن، عشاء دی نماز پڑھ کے نکلدے ہن، او شودے آ ونڄ نہ سڳدے اپݨے کمرے تک۔ لیکن ساݙا تاں الحمدللہ ٻہوں پیارا نظام ہے۔ سݨدے ہاسے حاجیاں کول بھئی لوکاں شوجاں کوں تکلیف تھیندی، تھئی آن کے وی لوکاں کول سݨیندے، لیکن الحمدللہ ساݙا ہئی تاں پہلا سفر زندگی دا، لیکن اللہ محمد بلال کوں خوش رکھے، اتنے سوکھے آئے یکے ساتھی، اتنے جیندی حد کوں۔ تے اساں علاقے والیاں کوں آکھسوں جو کہیں بندے وی آوݨا آوݨا، اپݨے گھر دا ہے، علاقے دا ہے، یکے ساتھی ہے، حاجی صاحب بڑے ساݙے نال ٻیٹھن۔ ہاں۔ انشاءاللہ اساں دعا کریندے ہیں حاجی بلال کوں اللہ پاک خوش رکھے۔ انشاءاللہ ٻیا وی جیڑھا کوئی آئے، اساں انہاں کوں انشاءاللہ ہیلپ کریسوں کہ پہلے پہلے رابطہ اے مفتی بلال نال کرائے، کیونکہ انشاءاللہ جیڑھا وعدہ کرے ہیں وہ